بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سارے دوستاں کوں، سارے بھراواں کوں جیڑھے ہیں ویلے ساݙا چینل ݙیہدے پن۔ مارکا ڳالھ اے ہے کہ جیڑھے دوست، جیڑھے سڄݨ پاکستان توں ویندن سئیں مدینہ منورہ، سعودی عرب اپݨے کم کار دے سلسلے، اور اڄ اساں اپݨے ایویں ہک سنگتی دے نال، اپݨے بھرا دے نال آئے سے محبتاں ورتاوݨ۔ اور جیڑھے لوگ اتھوں اپݨے ملک کوں، اپݨے وطن کوں، اپݨے وسیب کوں چھوڑ کریں ویندن، او ایویں سوکھے نہیں ویندے۔ انہیں سانگے ایہا ڳالھ ہے کہ پا سوچ نصیبڑے ساہ میݙے، میݙی ٻیڑی ٻوڑ تے نہ ویندا۔ ہئی جوڑی جوڑ تاں جڑدا ہئی، ایویں کر بے جوڑ تے نہ ویندا۔ لا ٹھوکر کچ دے تھانویں کوں، جیویں تروڑی تروڑ تے نہ ویندا۔ ہئی بہتر امرت رس پوندا، میݙے شہر کوں چھوڑ تے نہ ویندا۔ اور جیڑھے دوست سئیں اپݨے ٻالے ٻچیں کوں چھوڑ تے، اپݨے دوستاں کوں، اپݨے سڄݨاں کوں، اپݨے بھراواں کوں چھوڑ تے سعودی عرب، مدینہ منورہ سوہݨے پاسے ویندن اپݨے روزگار سانگے، انہیں سانگے ایہا دعا ہے کہ اللہ سئیں انہیں کوں سکھی صحت ݙیوے اور انہاں دا روزگار سوکھا تھی ونڄے۔ اور اے تہاکوں پتہ ہے کہ ساݙی ہک سوہݨی جی ریت ہے، جیڑھا کوئی بندہ سرکار دے روضہ اطہر توں تھی تے امدے تاں ساݙی ہک عقیدت ہوندی ہے کہ جیڑھا بندہ اوں جاہ کنوں تھی تے آئے، نیک جاہ کنوں، اور اللہ سئیں سارے دوستاں کوں توفیق ݙیوے، او وی اتھاں ونڄ تے حاضری ݙیون۔ لیکن جیڑھا بھرا آیا ٻیٹھا ہوندے، اساں اونکوں ایں نسبت نال ملݨ ویندے سے۔ ہک سک ہوندی ہے کہ ہک میں نہ ہم سبھے پنݨے ہن، لجپال دی چاہ ودے پیندے ہن۔ کوئی ݙسکیاں بھر بھر پیندا ہئی، کوئی جھݨ جھݨ ساہ ودا پیندا ہئی۔ اوں جاہ دا اشتر کیا پچھدیں، ہئی ملک دا شاہ ودا پیندا ہئی۔ اور اوں جاہ تے ڈھیر سارے لوک ویندن سئیں پنݨ سانگے۔ اور اساں وی اڄ ہک ایجھے محبتیں والا بھرا جیڑھا سعودی عرب کنوں سئیں آ ڳئے، مدینہ منورہ کنوں سرکار دے روضے دی حاضری ݙے تے اساں ہوں عقیدت دے نال انہیں کوں ملݨ آئے سے، محبتاں ورتاوݨ آئے سے، اور انہیں کنوں دعا وی منگاوݨ آئے سے جو ساݙے حق اچ دعا منگسن۔ اور اے نہ کہ بے فکرا تھی میݙی میت تے آ، متاں سمجھیں کفن دی جاہ منگسن۔ نہ منگسن محل تے ماڑیاں کوئی، نہ دھن دولت ٻئی شے منگسن۔ تیݙی خاطر رک جنازہ ڳے، توں اوسیں لوک دعا منگسن۔ تیکوں ݙیوݨی کوئی شے نہ پمسی، بھلا موئے ہوئے جانی کیا منگدن۔ اور ساݙے نال محبتاں دے بھرا، ساݙے سئیں بھرا قلندری صاحب، نور محمد قلندری سئیں، اے ہیں ویلے اپݨی ڳالھ مہاڑ وی کریسن۔ اور کیا حال ہے ادا، ٹھیک ٹھاک ہے وے؟ الحمدللہ سئیں، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، بالکل ٹھیک۔ آپ سݨاؤ سئیں جناب؟ بہترین، کرم مولا دا۔ اور اے تہاکوں ݙسیندے ڄلوں کہ سعودی دا سفر، سعودی دا پندھ، سعودی دے ݙیہاڑے کیویں گزرے؟ الحمدللہ سئیں، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ پردیس تاں پردیس ہوندے نا سئیں، ہک پردیس ہوندے وطن دا، ٻیا پردیس ہوندے ٻاہر دے ملک دا۔ لیکن وطن دا پردیس ہوندے کہ بندہ شام کوں روانہ تھی گھر پہنچ ویندے، لیکن پردیس جیڑھا ہوندے ٻاہر دے ملک، کنٹری the, خاص طور تے سعودی عرب، جتنا وی باقی ملک ہن، لیکن انہیں آوݨ کیتے ٹائم لڳدے۔ لیکن الحمدللہ اے سرکار دی نظر کرم ہے، مہربانی سئیں، پیر سئیں، مہربانی۔ سرکار دی نظر کرم ہے کہ اللہ نے کرم کیتے کہ آپ سڄݨ دوست بھراواں کوں ملوا ݙتے۔ اے ساݙے کیتے بڑی خوش قسمتی ہوندی ہے، خوش نصیبی ہوندی ہے۔ اور میں ہیں ویلے ݙسینداں ڄلاں سئیں ساݙے بھرا سید حامد شاہ صاحب بخاری، ایں توں پہلے سید فدا حسین شاہ صاحب بخاری، جیڑھے سئیں خانپور توں تشریف گھن آئن۔ ساݙے بھرا نور محمد قلندری سئیں کوں اے مالا پوائے نے اور اے ݙسیندے پیوں اے تہاکوں سئیں پھلیں دا تحفہ پیش کیتا ویندا پئے اور اے سارے دوستاں کوں وی پتہ ہوݨا چاہیدا ہے۔ ڈاکٹر عطاء اللہ ڈڈی صاحب ساݙے سماجی کارکن ہن، ساݙے لوکاں دے نال محبتاں ورتیندن، اے وی ساݙے نال رلا کریندے پئے ہوسن۔ اور اے ٻہوں مہربانی سئیں ساݙے دوستاں دی، ساݙے بھراواں دی۔ اور اتھوں اپݨی ڳالھ کوں ٹریندے ہیں نور محمد قلندری کنوں۔ ادا اے ݙسو کہ پردیس دے وچ جیں ویلے سڄݨاں دی یاد آندی ہے، سنگتاں دی یاد آندی ہے، او کیجھا ویلھا ہوندے، کیویں او ڳالھ ہوندی ہے؟ الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، آپ دیاں محبتاں، آپ دا پیار اساݙے نال ہر وقت ہوندے، کیونکہ اساں آن لائن وی ایف ایم دے اتے ہوندوں اور اساݙے نال دے نال گروپ وی چلدے پئے ہوندے تے تمام سڄݨیں دے نال ساݙیاں محبتاں، تمام سڄݨیں دے نال ساݙا دوستیں دے نال پیار چلدا پیا ہوندے۔ اور پردیس دے وچ اساں کوں ایویں محسوس تھیندے، کیونکہ گروپ ہی ایسی چیز ہے کہ ہر دوست دے نال، ہر سڄݨ دے نال اساݙی ہر ویلے ڳالھ مہاڑ تھیندی پئی ہوندی ہے۔ ایویں محسوس تھیندا پیا ہوندے کہ اساں اپݨے گھر وچ ٻیٹھوں، اپݨے دوستیں دے نال رل مل تے کٹھے ٻیٹھوں۔ اور میں انہاں دوستیں کوں ہک سنیہا ݙیساں، ہک سنیہا، حالانکہ ساݙا بھرا ہے، محبت والا جوان ہے۔ ساݙے پاکستان دے وچ جیڑھے سڄݨ ٻیٹھے ہوندے بھرا، انہیں کوں ایں ڳالھ دی ہک پارت ݙیساں، جیڑھا بندہ ٻاہرلے ملک اپݨے دوست بھرا کوں فون کریندے، پہلی ایہا ڳالھ ہوندی ہے، ادا میرا بوسکی دا چولا گھدی آویں، یا ول سئیں میرے سانگے گھڑی گھدی آویں، یا میرے سانگے کوئی پرفیوم گھدی آویں، یا فلاݨیاں چیزاں فرمائش کریندن۔ انہاں دوستاں توں ایہا ڳالھ ہے، جیڑھا بندہ پردیس وچ ٻیٹھا ہوندے، اوندے سانگے روزی وݙی اوکھی ہے۔ اور او اپݨی جنگ لڑدا پیا ہوندے، اپݨے ٻالیں دی، اپݨے ٻال ٻلونگڑیں دی، ساݙا حق نہیں بݨدا کہ اساں انہاں کوں کوئی فرمائش کروں۔ ہݨ اے ساݙے بھرا نور محمد قلندری سئیں، اور اے جیویں اتھوں گھن تے آئن چیزاں دوستاں سانگے، اے تہاݙے سانگے ساریاں سوکھڑیاں ہن۔ محبتاں اے چیز ہوندیاں ہن، ڳالھیں اے چیزاں ہوندیاں ہن۔ اگر کہیں دوست کوں اساں حجت کر تے کوئی چیز منگائی، اونکوں امتحان اچ سٹیا، مارکا ہݨ زمانہ کتھائیں ونڄ ڳئے، لوک چندر دے پلاٹ گھندے ودن، اور مہربانی کر تے ایں ڳالھ توں تھوڑا جیہا آسا پاسا کرو۔ اور میرے بھرا نور محمد قلندری سئیں، ماشاءاللہ، ایندی ہک اے چنڳائی ہے، اے پاکستان اچ ہووے یا ول پاکستان توں ٻاہروں ہووے، اپݨے دوستاں سانگے سئیں محبتاں ورتیندے، پیار ونڈیندے، اتھوں ٻہہ تے کوئی نہ کوئی گروپ ہلئی رہندے، اور گروپ دے وچ روز نویاں نکور، مٹھیاں، چنڳیاں، پیاریاں، سوہݨیاں ڳالھیں کریندا ٻیٹھا ہوندے۔ اور انہاں دی ایہی محبت ہے، جیویں اڄ سارے دوست لنگھ آئے سے۔ اور ٻئی ڳالھ ہے کہ اڄ کل ݙیکھو نا، اور ایویں وستیاں دے وچ ایویں حاجی نکلدے پئن نا، ہر جیڑھی وستی دے وچ اتھاں سلھ چیسو اتھوں حاجی نکلسے۔ لیکن حاجی او ہوندے جیڑھا لوکاں دے نال محبتاں ورتاوے، پیار ورتاوے۔ اور اے ہے ساݙا بھرا نور محمد قلندری سئیں۔ اور میرے خیال اینکوں وی ڈھیر سارے لوکیں فرمائشاں کیتیاں ہوسن، اگر کوئی چیز نہیں گھدی ہے تاں پریشان نہیں تھیوݨا۔ اور ڈھیر سارے ساݙے حاجی ایویں وی کریندے۔ بالکل سئیں۔ خان بیلے توں گھڑیاں گھدی آندن۔ ایویں۔ یا ول سئیں خان پور توں، کراچی توں آ تے ݙسیندے سئیں سعودی عرب دیاں۔ بالکل سئیں، حاجی صاحب۔ چلدے پئے سئیں، جی سئیں۔ حاجی صاحب جیڑھی چیز وی گھن تے آوے، چاہے او اتھوں دی ہووے یا اتھوں دی ہووے، لیکن عام بندے کوں تاں کوئی نہیں پتہ ہوندا کہ اے کتھوں گھن تے آئے، لیکن ایویں سمجھدن کہ اے سعودی عرب دی ہے۔ چاہے ظاہر پیر توں لتھوں تے اتھوں گھدی ہوں۔ ماشاءاللہ، لیکن کیا ہے؟ جہاں دی عقیدت ہے۔ بالکل سئیں۔ اور ساݙے بھرا ہن سئیں، ساݙے اظہر ہاشمی صاحب، انہاں دے نال ڳالھ مہاڑ کرویسوں ساݙے آوݨ والے۔ سئیں اظہر ہاشمی صاحب، اے پیغام ساݙے دوستاں دا۔ ٻہوں ہی ملنسار، خوش اخلاق اور محبتیں دے بھرے ہوئے جوان ساݙے نہایت ہی محترم جناب حاجی نور محمد قلندری صاحب، جنہاں دیاں محبتاں کمال محبتاں ہن، اور الحمدللہ آپ جتھاں وی ڳئن محبتاں ڈھیر ساریاں کھیرتے ہیں۔ اللہ پاک، اساݙی دعا ہے اللہ پاک انہاں کوں سلامت رکھے، انہاں کوں ہسدا تے وسدا رکھے۔ تمام دوست احباب کوں جتنے وی تشریف گھن ہن، بالخصوص ساݙے محترم سید فدا شاہ صاحب، اللہ پاک انہاں دا سایہ ساݙے سراں دے اتے تا دیر قائم دائم رکھے۔ آمین، آمین۔ اور ٻہوں ملن، ٻہوں اچھے بندے ہن، جتنی انہاں دی تعریف کیتی ونڄے، میرے نظر وچ تھوڑی ہے۔ ساݙے نہایت ہی محترم جناب سید حامد شاہ صاحب بخاری، جیڑھے ساݙے سماجی کارکن وی ہن، سیاسی وی ہن اور لوکاں دے نال ڳالھ مہاڑ وی کریندے ہوندن۔ انہاں دے نال ڳالھ مہاڑ کرݨے اسیں جی۔ پیر سید فدا حسین شاہ صاحب خانپور کوں تشریف گھن آئے، جناب اظہر ہاشمی صاحب فتح پور کمال کنوں، محترم ڈاکٹر عطاء اللہ ڈڈی صاحب رکن پور کنوں، تبسم بھائی گنجا واسیاں کنوں، احسن فریدی صاحب ظاہر پیر کنوں، قاضی راہ صاحب ماشاءاللہ اساݙے ڄاݨی پہچاݨی شخصیت، ماشاءاللہ اساݙے وسیب دا سنگار، اور بالخصوص جیڑھے مقصد سانگوں اساں اتھاں کٹھے تھیوں، اساݙے محترم، اساݙے پیارے دوست نور محمد قلندری صاحب، جیڑھے جو ماشاءاللہ سعودی عربیہ کنوں ماشاءاللہ واپسی آئے ہن۔ تے انہاں دی محبت ہے، انہاں دی محبت دا ثمر ہے، جیڑھا اساں اتنی دوست دور کنوں انہاں دے علاقے چوں جیڑھے اتھاں اساں تشریف گھن آئے سے انہاں دی محبت واسطے۔ تے ماشاءاللہ نور محمد قلندری صاحب واسطے ہک انہاں دی جیڑھی خاصیت جیڑھی میں ݙسݨا چاہنداں کہ اظہر ہاشمی صاحب فرمیندے پئے ہن کہ ماشاءاللہ اے اساݙے وسیب دا ماشاءاللہ ٻہوں سوہݨی شخصیت تے محبت کرݨ والا انسان ہے۔ اگر اتھے وی ہن تاں ماشاءاللہ محبت کریندے ہن وسیب نال، اگر سعودی عربیہ چلے ڳئے تاں ماشاءاللہ ہوں چیزیں کوں مد نظر رکھے ہوئے اتھاں سعودی عربیہ دے وچ وی ماشاءاللہ گروپ دے نال، فیس بک دے نال، ہر لحاظ نال ماشاءاللہ اپݨے علاقے نال، اپݨے وسیب نال، اپݨے دوستاں نال اٹیچ ہن۔ انہاں دی اے صفت جیڑھی اساں کوں بڑی پسند ہے ماشاءاللہ، انہاں دا محبت ہے جیڑھا اے ساری سنگت کٹھی تھی ہے۔ بہت بہت مہربانی سید فدا شاہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب میرے محترم حاجی نور محمد قلندری صاحب سعودی عرب کنوں تشریف گھن آئے، دلی مسرت تھئی ہے۔ ایں مسرت دے وچ تمام دوست جناب حامد بخاری صاحب، اظہر ہاشمی صاحب، ڈاکٹر عطاء اللہ صاحب، تبسم صاحب، احسن مصطفیٰ صاحب، جتنے دوست احباب ہن، ملݨ واسطے تشریف گھن آئے سے۔ انہاں کوں دعاواں ݙتے نے، انہاں کنوں دعاواں وی کیتے نے۔ اللہ تعالیٰ انہاں کوں اپݨے حفظ و امان رکھے، اللہ تعالیٰ انہاں دے بچے کوں اپݨے حفظ و امان رکھے۔ اللہ تعالیٰ دا تمام دوستیں دے اتے کرم ہووے سی۔ بڑی خوشی تھئی ہے سی، اساں تمام دوست کٹھے تھیوں، ملے سے، بڑی خوشی نال ساکوں ملن۔ اللہ انہاں کوں جزائے خیر عطا فرماوے۔ میں ڈاکٹر عطاء اللہ صاحب دی خدمت وچ عرض کریساں۔ تے کجھ نور محمد قلندری دے۔ سئیں، ایں ویلے میں ݙسیندا جناب ڈاکٹر عطاء اللہ ڈھڈی جیڑھے سئیں رکن پور توں تشریف گھن آندن اور ماشاءاللہ اے ݙیکھو سئیں پوری تھال دا سئیں ݙیکھو ہاں کڈھ ݙتے نے۔ اور میں اے ݙسیندا جناب سئیں اے ݙیکھو اے پورا تھال ہے سئیں، اے ڈاکٹر عطاء اللہ ڈھڈی صاحب ایندا ہاں کڈھ گھدے سئیں۔ اساں اے ݙیکھو سئیں اے وی ہے۔ اساں نہ او چاہی تے نہ ونڄو پئے نا۔ آؤ سئیں ڈاکٹر عطاء اللہ ڈھڈی صاحب ڳالھ مہاڑ کرے۔ السلام علیکم سئیں، میݙے پیارے بھرا، دوست، سڄݨ سارے جیویں اڄ کٹھے تھیو۔ ماشاءاللہ، اے حاجی نور محمد قلندری صاحب عرف دلبر غازی ساݙے سعودی عرب توں ساݙے علاقے چ آئن، اپݨے گھر آئن۔ تے اساں انہاں کوں welcome کیتے سے۔ ݙوجھے نمبر تے ماشاءاللہ مالے وی پوائن سے سئیں ہوراں کوں۔ تے انہاں دی وی مہربانی ہے کہ اساں کوں کھجوراں تے آب زمزم تے اے بادام وغیرہ، فروٹ، فروٹ، فروٹ۔ فروٹ وغیرہ سارا کجھ۔ اساں حالی نے کھادے کائنی نا، اے ساݙا پتہ نہیں۔ قاضی راحت صاحب پہلے ہی 2 سال ودے بیٹھے اور سیدھے آسرا کیتی بیٹھے۔ مارکا اے ݙیکھو، ویڈیو کوڑ نہیں مریندا، اگر تھال ون٘دیجے ہووے نا تاں ایویں ہووے نا۔ اے تہاݙے سامݨے تھال ہے۔ اچھا، کوئی ڳالھ نہیں۔ اساݙے احسن مصطفیٰ سئیں ظاہر پیر توں تشریف گھن آئن۔ ماشاءاللہ، تبسم صاحب دی مہربانی ہے کہ ساکوں ٹائم ݙتے نے۔ حاجی صاحب تاں خود اساݙے اڄ میزبان ہن۔ تے اظہر ہاشمی صاحب فتح پور توں ماشاءاللہ، حامد سئیں ماشاءاللہ جام پور توں، ساݙے سوہݨے سید فدا حسین شاہ صاحب خان پور توں تشریف گھن آئن۔ سارا گروپ کٹھے تھیوݨ دا مقصد ایہو ہا کہ حاجی صاحب نال ملوں، ٻہوں حال احوال ونڈوں، سوہݨے علاقے کوں، سوہݨے جاہ کوں ڳالھیں سݨسوں چنڳے نال اپݨے دل کوں ٹھریسوں۔ بھرا دوست کٹھے تھی تے۔ ساݙے نال سئیں جام پور سمیر عابد تشریف فرما ہن، جام نیاز احمد سندھی صاحب تشریف فرما ہن، ماشاءاللہ محبت تے پیار ہے۔ اے وی ہر وقت ساݙے نال ہوندے۔ اور تمام دوستاں کوں ریکویسٹ اے ہوسی کہ آپ دا اے یوٹیوب چینل ہے قاضی راحت صاحب دے نام تے، آپ ضرور اینکوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو اور ویڈیو جو ہے اڳے تے ضرور شیئر کریسو تاکہ تہاکوں نویں توں نویں ویڈیو ملدی رہے۔ جی میرا بھرا، ہݨ میں تھوڑا جیہا اڳی تے تھی آسیں، کجھ نہیں سیاپے۔ پنجاب واسیاں توں ساݙے بھرا نامور فنکار وی ہن، اداکار وی ہن، کلاکار وی ہن، اور دھوکا ݙیوݨ ہنہیں توں بس اخیر تھی ڳئے سئیں۔ اور جیڑھے بندے دا انہیں کتھیں بورڈ لکھݨا ہووے، کہیں دا بورڈ لکھݨا ہے تاں او ادھورا، کہیں دی دیوار لکھݨی ہے تاں او ادھوری، کہیں دا سئیں کوئی اتے شٹر لکھݨا ہے او ادھورا۔ اور اگر تساں، اور ہک اوندی ٻئی ڳالھ وی ݙسیندا، انہیں میکوں ول دل دی ڳالھ ݙسی۔ اے آہدے پہلے ساریاں کوں پھسائی آؤں، ول ہک سئیں نال نبڑائی۔ اور اے ساریاں ڳالھیں سئیں، اے ساݙا محبتیاں دا بھرا ہے۔ خوشی انسان کوں ضرور بھاندی ہے سئیں کہ جݙاں غربت ہئی ساݙے نال ہاویں، ہݨ بخت لڳے ساکوں چھوڑ ݙتی۔ تیکوں لوڑ ہئی محل تے ماڑیاں دی، اوندے محل ݙٹھی ساکوں چھوڑ ݙتی۔ توں کاشف کیجھا یار ہاویں، نواں پیار ݙٹھی ساکوں چھوڑ ݙتی۔ واہ واہ۔ اور اے محبتیں دا کٹھا ہولا، اور اے یاریں توں ݙنگیا ہولا، ساݙا محترم جیہا بھرا سئیں، اے جام تبسم، تبسم آرٹ جتھاں تساں ݙیکھسو کتھیں ٹاہلی تے لکھیا کھڑے، کتھیں ککر تے لکھیا کھڑے، کتھیں مسیت تے، کتھیں قبر تے، جتھاں ویسو سئیں تبسم آرٹ لازمی لکھیا کھڑے۔ اور تبسم آرٹ تے ݙوہڑا سݨو۔ ہاں سئیں، پاݨی دا شکریہ۔ ہک اساݙی نذر ہک ݙوہڑا۔ میں 10 ݙوہڑے سݨویساں دا، تہاݙے بھراویں دی فرمائش تے۔ تے عرض اے ہے جو میکوں اسپیشل اتنی مونجھ لڳی ہے قلندری صاحب دی جو وقتاً فوقتاً میں سندھے آلی موڑی تے امدا ہم تے پتہ کریندا ہم۔ اڄ سرے راہ سارا کریڈٹ قاضی صاحب کنے ویندے۔ ہنیں میکوں ݙسیے جو اساں اݙے ہی ویندے پیوں۔ تے ولا میں سارے کم چھوڑ ݙتن تے ولا ملݨ آ ڳیاں۔ تے حالی تک وی میݙی مونجھ نہیں لتھی۔ تے ݙوہڑا عرض ہے سئیں۔ سئیں، بسم اللہ۔ قاضی صاحب تے آپ دی نذر۔ جو تیݙے ہوندے ہوئے جے ٻئے کہیں تے سٹاں یار نذر اے سوچ وی نہ۔ واہ، کمال ہے۔ تیݙے ہوندے ہوئے جے ٻئے کہیں تے سٹاں یار نذر اے سوچ وی نہ۔ ہاں ازل کنوں تیݙے ناویں سئیں، تکاں غیر دا در اے سوچ وی نہ۔ واہ، واہ، واہ۔ کلھیں تئیں بن خوشیاں کیا کرݨیاں، توݨے پوساں مر اے سوچ وی نہ۔ میں عابد ہواں منگ تیݙی، ونڄاں غیر دے گھر اے سوچ وی نہ۔ واہ، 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 کمال ہے۔ مہربانی سئیں، شکریہ۔ تے کجھ لوگ ایجھے ہوندن سئیں جیڑھے غیر حاضر تھی تے وی حاضر رہندن۔ واہ۔ اساں اتھاں آندے ہاسے، لوکیں کوں ملدے ہاسے تے انہاں دی مونجھ لہہ ویندی ہئی۔ اڄ ولا جیویں پتہ لڳے جو اتھائیں ہن تے پیر اساݙے ڄم ڳن، اڳی تے نی ڳئے۔ توݨے سائیکل موٹر پنچر وی تھی ڳئے، ولا اساں ملݨ آ ڳیوں۔ انہاں دی شفقت ہے سئیں۔ اے امید ہے اساݙے واسطے دعائیں کیتا اس نے۔ ٻاہر رہ تے وی ٹچ رہ ڳئے۔ تے میں دوستیں دی نظر، سارے دوستیں دی ہک مسدس پیش کرینداں سئیں۔ اکثر میں او پیش کریندا رہ وینداں۔ تے اوں تے میں روندا رہنداں۔ تھوڑا جیہا ایکوں ایکسپوز کریسو، محسوس وی نہ کریسو۔ سئیں، بسم اللہ، خیر ہے۔ ہک منٹ۔ ہک منٹ، سارے دوبارہ نہ کلپ پڑھو جائے۔ ہاں، کوئی مسئلہ نہیں۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں سئیں۔ ٻولیا سے ساݙا ناں ہاویں توں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ اظہر ہاشمی صاحب، میرے لیے۔ ہائے، ہائے، ہائے۔ اساں ٻولیا سے ساݙا ناں ہاویں توں۔ واہ، واہ۔ ساکوں کوڑے سڄݨ لارے لا۔ ہائے، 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 ہائے۔ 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 اساں تیݙے راہیں تے وکاندے ریہے، توں ولا وی ساکوں غیر ڄاتی ریہو۔ ہائے۔ ہائے۔ واہ۔ واہ واہ۔ اساں تیݙے راہیں تے وکاندے ریہے، توں ولا وی ساکوں غیر ڄاتی ریہو۔ تیݙا جو حکم تے اساں پورا کیتا، ساکوں نچویندا ساری حیاتی ریہو۔ ہائے ہائے۔ ہائے۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ ہائے، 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 ڈاکٹر عطاء اللہ ڈڈی صاحب جی، ہائے۔ مہربانی سئیں، شکریہ۔ اکھیں نیر اگھیندن کہ جٹ پیارا ہوندی ہر کہیں کوں، چنڳا تھی جٹ نال سفر ویندے۔ واہ واہ۔ جٹ جݙݨ دا نکھڑے میں کولوں، ہر بندہ نفرت کر ویندے۔ واہ واہ۔ پچھ ہوں کولوں جیندا جٹ نکھڑے، جٹ نکھڑے چیر جگر ویندے۔ واہ واہ۔ جٹ نکھڑے ناظر ڈھانڈھے دا، اوہ ڈھانڈھا ڈھک ڈھک مر ویندے۔ ساݙے بھرا احسن مصطفیٰ کنے سئیں۔ میں ہک ݙوہڑا پیش کریندا سئیں۔ سئیں۔ قاضی صاحب دے جواب وچ۔ کل جݙاں رل پار ڄلوں، تیکوں یاد ہوسے او ڳالھ کتھاں۔ واہ۔ کل جݙاں رل پار ڄلوں، تیکوں یاد ہوسے او ڳالھ کتھاں۔ کتھ سجھ دا ݙیوا وسمیا ہا، ہاسے ویڑھی شام دی شال کتھاں۔ اوہو موسم ہے، اوہے رستے ہن، پر توں ہئیں میں اڄ نال کتھاں۔ واہ واہ۔ میݙے پیر پکڑ تے دڳ پچھدن، ݙس ارشد ہئی بھائیوال کتھاں۔ ہائے۔ ہاں سئیں، اے نور محمد صاحب، ایندا ول میں وی انہاں کوں جواب ݙتی ونڄاں کہ جیویں ہݨ سیالا ہے، بن بوچھݨ پوہ دے پالے وچ جیڑھا حال ہوندے میکوں سی لڳدے۔ بن بوچھݨ پوہ دے پالے وچ جیڑھا حال ہوندے میکوں سی لڳدے۔ جیویں پچھلے پہر کوں ٻیلے وچ پڑیال ہوندے میکوں سی لڳدے۔ واہ واہ۔ ہک تیݙا سی اوݙوں پوہ پالا، واہ۔ ڳڑدال ہوندے میکوں سی لڳدے۔ میکوں طارق کوئی نہ سی لڳدا، تیݙا کال ہوندے میکوں سی لڳدے۔ ہائے۔ سئیں احسن مصطفیٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں دوبارہ حاجی نور محمد قلندری صاحب کوں welcome, ست بسم اللہ آکھساں، جی آیاں نوں۔ Welcome. ماشاءاللہ سئیں، اساں نی، اساکوں انہیں دی محبت گھن تے آئی ہے۔ اساں انہیں دے شکر گزار ہیسے ماشاءاللہ۔ انہیں دی محبت، انہیں دا پیار، بلکہ ݙتا ہوا پیار اساکوں نہیں بھلدا ماشاءاللہ۔ دعا ہے کہ اللہ پاک انہیں دی پیار، انہیں دا محبت تا حیات، تا قیامت رہے ساݙے نال۔ اللہ پاک تمام دوستیں دی خیر کرے، تمام دوستیں دی محبت دی خیر کرے ماشاءاللہ۔ اللہ پاک۔ آمین، آمین۔ آمین۔ میرے سوہݨے بھرا حاجی نور محمد قلندری صاحب، قاضی راحت صاحب، ڈاکٹر عطاء اللہ ڈڈی سانگی صاحب، سید فدا حسین شاہ صاحب، اظہر ہاشمی صاحب، نالے ساݙے بھائی حامد بخاری صاحب، تمام دوستاں دا مشکور ہاں، جنہاں نے ماشاءاللہ اتنا انتظار وی کیتے۔ میری محبت کوں سلام سئیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ جی، میں اپݨے سارے دوستاں کوں، اپݨے جیڑھے سارے بھرا سئیں ویڈیو ݙیہدے ٻیٹھاں، اگر تساں پاکستان وچ ݙیہدے ٻیٹھے وے، پاکستان توں ٻاہروں، سعودی عرب، کویت، کہیں وی ملک وچ ݙیہدے ٻیٹھے وے، اڄ دا ساݙا اے سوہݨا جیہا جیڑھا پروگرام ہا، ایویں بیٹھا کئی سڄݨاں سانگے کہ تیݙے ٻاجھوں آپ ادھورے ہیں، کائنات ادھوری لڳدی ہے، تیکوں یاد کریندیں ݙینہہ لڳدے، تیݙی تات ادھوری لڳدی ہے۔ کوئی ایجھا کال ہے روہی تے، برسات ادھوری لڳدی ہے۔ بھانویں طارق چندر کوں چوݙی ہے، ساکوں رات ادھوری لڳدی ہے۔ مارکا اے ساݙا کیویں لڳیا تہاکوں اے پروگرام؟ نور محمد قلندری سئیں اور سارے دوست، ساݙا جیڑھا یوٹیوب چینل ہے قاضی راحت دے ناں نال، ایں چینل دے اتے ونڄ تے تساں ہک ٹݨکا مارݨا ہے، ایویں ٹھونگا مارݨا ہے، لائک کرݨی ہے، کمنٹس کرݨی ہے، اپݨی سوہݨی جی صلاح ݙیوݨی ہے۔ ہیں ویلے ساکوں ݙیسو موکلاں، ساری سنگت کوں۔ ویندے پئے ہیں، اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد اتے پاک فوج پائندہ۔ مارکا، ہیندے نال نال میں ہک ڳالھ اپݨی وی کرݨا جو الحمدللہ میݙا وی یوٹیوب the channel ہے، آپ ضرور اوکوں سرچ کریسو، ݙیکھسو اور مکہ مدینہ پوری دنیا the video ہوسن، قلندری دیوانے یوٹیوب وݙے الفاظ نال لکھسو اور انشاءاللہ میݙا فوٹو وی آ ویسے اور پورے چینل دے ویڈیو وی آ ویسن۔ آپ تمام دوست لائک، کمنٹس اور سبسکرائب ضرور اور کریسو۔ باقی سارے تہاݙے سانگے فروٹ وی لاتے، جیڑھا بندہ اتھوں چا تے کھا سڳدے، اوندے سانگے حاضر ہے، نال اساں کوں۔ اللہ دی امان۔ اللہ دی امان۔